اللہ نے معافی ایتو۔ اگر اللہ نا دین آن مر مسس ہناس، نا است ٹی اللہ نا خوف متو۔ اے یار کنا پاک امام الانبیاء فرمائفے، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہرا ایمان نا حالت ٹی ثواب نا نیت ٹی روچہ تخنگ ٹی ءِ، اللہ سے فرمائفے، او کنا زیبا، کنا محبوبا، ای اللہ گڑا اونا کل گناہ تے ختم کیو، ای اللہ اوڑکہ جنت نا فیصلہ کیوا۔ انت کہ بابا، ای اللہ اوڑکہ جنت نا فیصلہ کیوا۔ اگر دنیا نا تٹی، اللہ اکبر، باز بندغ پارہ سائیں سیزن، اینو تو ساری تا سیزن ہنا، داسہ بروکا خولم نا سیزن۔ اگر نی دا سیزن آن فائدہ ہرفیس، ای نے ہرفیوا، نی باز گلان مروس، خوش مروس۔ اگر سیزن آن الاس، سیزن ٹی نی کمائفتوس، کنے رب کعبہ نا قسم نی پریشان مروس۔ بندغ آک نے پاروس دا سیزن کنے ہنا، لیکن کنا ہنیننگا نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے، او کنا صحابہ آک، جی یا رسول اللہ، رجب تو اللہ نا تو ءِ، شعبان کنا محمد مصطفیٰ نا تو ءِ، ہرا تو ٹی اکثر کرے پاک امام الانبیاء روچہ تخاکا، ہندا شعبان ٹی روچہ تخاکا کنا محبوب۔ حضور فرمائفے، او کنا صحابہ آک، جی یا رسول اللہ، رمضان کنا امت نا تو ءِ، کنا امت نا نیکی کمائفوکا تو ءِ۔ اگر دا تو آن اگر نی فائدہ ہلکس، روچہ تخاس نے ہرفیوا۔ داسہ 11 تو نی چرینگاس، 11 تو نی کنگس، داسہ اسہ تو اسے مہمان انگا، ہرا دا مہمان انگا تو نا قدر کرے، ہرا دانا احترام کرے، اللہ فرمائفے گڑا ای راضی مریوہ انتا۔ او کنا ایلم، اگر نی دا مہمان انگا تو نا احترام کتوس، داسہ نی تینا ٹائم ءِ بکش۔ اللہ رمضان شریف والا تو ٹی کرے روچہ تو ایہن تخسا، تراویح تو ایہن خوانسا، پر اوڑتو اوار دا قرآن خوان، دا قرآن نا ختم کش، اللہ نا زندگی نا گناہ تے معاف کرو۔ او دا اگر نا زندگی نا گناہ معاف مسر ہنار، اللہ نا ذات نے آن راضی مرو، ہراڑان کہ خدا راضی مس ہنا او جنت نا خواجہ جوڑ مریکا۔ نمے نا ہرفے گڑا مہمان انگا تو بننگ ٹی۔ باز بندغ ہندن خوش مرہ، باز بندغ ہندن پریشان مرہ۔ اللہ اکبر، نمے نا ہرفے کنا ایلم آک۔ اللہ خاطر کنا پاک امام الانبیاء فرمائفے، کنا زیبا انگا نبی فرمائفے، ہرا روچہ تخرا، اللہ اکبر، انسان نا زی آ بھی زکوٰۃ ارے، مال اسے تو مال نا زی آ زکوٰۃ ارے۔ اللہ اکبر کبیرہ، غلہ سے تو غلہ نا زی آ ہم زکوٰۃ ارے۔ انسان نا جسم نا زی آ زکوٰۃ ارے، او زکوٰۃ رمضان شریف نا روچہ ءِ۔ اگر نی رمضان شریف نا روچہ تے تخاس، انشاءاللہ نا کرے جسم پاک مرو، نا جسم صاف مرو۔ انسے کہ نمے ہرفیوا کہ جنت ہننگ نا خاطرا تقوی نا ضرورت ءِ، پرہیزگاری نا ضرورت ءِ۔ اگر پاسہ کہ اللہ کنے راضی مرے، جنت نا خواجہ مریو۔ اگر پاسہ کنا محبوب راضی مرے تو جنت نا خواجہ مریو۔ او کنا ایلم آک، نمے ہرفیوا، اینو دادے نن اور نم تولوک ان تینا خدا ءِ راضی کننگ نا خاطرا۔ پابو انشاءاللہ اللہ بروکا تو نا احترام ہم کینا، رمضان شریف نا روچہ تے ہم تخنا۔ اللہ خاطر کنا پاک امام الانبیاء فرمائفے، او کنا صحابہ آک، جی یا رسول اللہ، ارا گڑا قیامت نا دے محشر نا میدان آ سفارش کیرہ۔ اینو دادے نے کہ کس سفارش کرے نی گلان مرسا، ہندن مخسا کہ سبحان اللہ فلانا بندغ کن کہ سفارش کرے۔ او ادا قیامت نا میدان ہندن سختو دے اس مرو، ہندن ہولناکو دے اس مرو۔ اللہ پائے، یوم یفر المرء من اخیہ، ہمو دے مرو سخت انگا کہ باوہ مار آن بیزار مرو، لمہ مسڑ آن بیزار مرو، ایلم ایلم آن بیزار مرو۔ نے آن ہرفو کنا ایلم، قیامت ءِ گڑا ارا گڑا محبوب سفارش کیرہ۔ اسٹ دا اللہ نا قرآن برو، اللہ نا کلام برو، ہراٹی اللہ فرمائفے، لا ریب فیہ ہدی للمتقین۔ اللہ نا قرآن ءِ، داٹی ہچو عیب اس اف۔ اللہ فرمائفے، ہرا دادے خوانک ای خدا راضی مریوا۔ او ایلم، گڑا قیامت نا دے محشر نا میدان آ دا قرآن خڑک ءِ برو اللہ نا۔ ہراڑے با؟ اللہ نا مون آ برو، اللہ ءِ برو، کنا اللہ، کنا رب، دا ہمو بندغ ءِ کہ اینو دادے گوٹھ قادر بخش ٹی بھی بس ہنا اللہ نا قرآن توار ءِ بنگو اور دا قرآن نا بھلو دیوان اس اسکہ۔ او کنا اللہ، ہرادے قرآن نا توار مسکہ، زو زو بسک ہناکا، دودینگسہ بسک ہناکا۔ ہے کاو اللہ نا قرآن ءِ بلیو۔ او کنا اللہ، دا قرآن پائک، اللہ ہمیشہ دا کنے تو محبت تخاکہ، کنے خواناکا۔ اللہ ہرا ٹائم اس کہ رمضان شریف نا تو روچاک مسر، گڑا ہندا ہی بندغ شام نا حافظ نا رند ٹی سلیسکا، خفتے نا نماز آن پدا تراویح مسکہ، ہمودے سلیسکا۔ اگر کہ حافظ سیپارہ اس خوانوسس ہم سلوک اسکا، یک نیم سیپارہ خوانوسس ہم سلوک۔